اي راڻا خان، اي ٻڌو اٿئون ته ان سلوڙ کي ڏاڍي سٽ ڪڍ ڪڍي اٿئي. آئون ائين هرو ڀرو ڪونه چوندو آهيان هميشه وانگر ته راڻي جي ڌڌڪار چڱن ڀلن جا ڪنڌ ڪيري وجهي. سلوڙو ڇا آهي؟ ڪنڌ ڪيري وڌا مان. هائو، سلوڙي کي لاٽو وانگر چپٽيء تي گهمايومانس نه، ڪلاڪ ائين گهمندو، ائين ڪلاڪ گهمندو. اي هائو، ۽ رڙيون به اهڙيون ڪيون اٿس جو سڄي راڄ ٻڌيون. اي رمضان به چيو. اي راڻا خان، ڌڪ ڏاڍو اونچا ٿا لڳي. اي ڪانڀو، اي توهه کي لڳا ڪينهي، اي تڏهن ٿو چوين. بابا ڏسو نه اسان غريب ماڻهن جي تمام گهڻي عزت ۽ احترام ڪندا آهيون ڪيئن ڪبو؟ هائو هاڻي ڏسو نه ان ويچاري پٽيل غريب ان سلوڙي جو ڪهڙو ڏوهه ڪيو؟ هڻي هن پٽيل ويچاري پوڙهي ضعيف کي لٺين سان ٽاهي وڌو. اي راڻا خان حقيقت ۾ هن پٽيل کي اها مار نبو واري ويهان کارائي آهي. نه ڪانڀو نه ائين ناهي. پٽيل ويچارو نبوء جي لاء سڱ گهرڻ ويو هو. اي هائو راڻا خان اي توهان جي ڳالهه سچي آهي. پٽيل زبردستي ٻانهن کڻڻ ته ڪونه ويو هو نه. هڻي ئي غريب کي اڌ مئو ڪري ڇڏيو. ها راڻا خان مون کي خبر ئي هئي ها نه آئون ائين پٽيل کي هيکلو ڪين ڇڏيان. خير ٿيو جو پٽيل بچي ويو. هاڻي پڪ سان تان ڏسجو اهو نبوء جو ڪم ٿئي ئي ٿئي. سي وري ڪيئن راڻا خان؟ ان سلوء جي افعالن جي خبر مٺل کي پئجي وئي آ. پٽيل ويچارو حياء شرم وارو ماڻهو آ، غريبڙو آ، ضعيف آ، پوڙهو آ، ان جو جيڪڏهن خيال نه ڪيائين ته مٺل جو ڪٿئون ڪندو؟ ٻڌايو. سوپ سيريل سارنگ جا تمام ايپيسوڊز ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.